أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وتحسبهم أيقاظا وهم رقود ونقلبهم ذات اليمين وذات الشمال وكلبهم باسط ذراعيه بالوصيد. لو اطلعت عليهم لوليت منهم فرارا ولملئت منهم رعبا. وكذلك بعثناهم ليتساءلوا بينهم. قال قائل منهم كم لبثتم؟ قالوا لبثنا يوما أو بعد يوم. قالوا ربكم أعلم بما لبثتم فابعثوا أحدكم بورقكم هذه إلى المدينة فلينظر أيها أزكى طعاما فليأتكم برزق منه وليتلطف ولا يشعرن بكم أحدا. أيها أزكى طعاما فليأتكم برزق منه وليتلطف ولا يشعرن بكم أحدا. إنهم أن يظهروا عليكم يرجموكم أو يعيدوكم في ملتهم ولن تفلحوا إذا أبدا. وكذلك أثرنا عليهم ليعلموا أن وعد الله حق وأن الساعة لا ريب فيها. إذ يتنازعون بينهم أمرهم فقالوا ابنوا عليهم
फ़क़ालू इब्नू अलैहिम बुनियानन रब्बुहुम अअलमु बिहिम क़ाल الذين غلبوا على أمرهم لنتخذن عليهم مسجدا سيقولون ثلاثة رابعهم كلبهم ويقولون خمسة سادسهم كلبهم رجما بالغيب خمسة سادسهم كلبهم جما بالغيب ويقولون سبعة وثامنهم كلبهم قل ربي أعلم بعدتهم ما يعلمهم إلا قليل فلا تمار فيهم إلا مراء ظاهرا ولا تستفت فيهم منهم أحدا صدق الله العظيم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وسلم तस्लीमा। आए हमारे परवरदिगार, गरीबों, यतीमों, मस्कीनों की मदद फरमा। आए हमारे परवरदिगार, बीमारों को शिफाए कामिला आइला अता फरमा। आए हमारे परवरदिगार, बे औलादों को नेक औलाद अता फरमा। आए हमारे परवरदिगार, तमाम मुसलमानों की हिफाजत फरमा। आए हमारे परवरदिगार, हमारे बच्चों की हिफाजत फरमा। आए हमारे परवरदिगार, तमाम मुसलमान मर्दों औरतों की हिफाजत फरमा। आए हमारे परवरदिगार, हमें माफ़ फरमा। आए हमारे परवरदिगार, मेरी दुआ को कबूल फरमा। आमीन सुम्मा आमीन।